منگتي اڄ مري ويو آهيان ۽ قتل ڪريان ٿو فرار پنجابي جو هي مهمان آ پنجاب کان آيو آ ڀلو پهلوان آ هڪڙو نعرو لڳي نعري حيدري. ايمبڊار رند صاحب سائين تي انعام رکيو آ سائين عرفان قاضي ابا گڊو صاحب هي پاڻ کي انعام رکو هي ٻار آ ٻار 12 جوکي صاحب اهڙي جوکا اڳ ته پيا 500 نوٽ اچن مون ڏي اڄ گهڻا آهن 100 روپيا ڏنو ٻار 12 جوکي صاحب مون ڏي 100 روپيا انعام موڪليو آ هي 12 جوکي جو 100 روپيا ڏنو آهي هي منهنجي لاء 1000 اهي انعام رکيو سائين ذوالفقار صاحب ڪي تون پاڻ جو رک. رئيس صاحب رکيو آ 100 روپيا سائين اياز علي شاهه بخاري تي ۽ پهلوان رزاق شيدي تي. او ڌڪ جي ڪار. ها شيدي توکي بيسٽ آ. عبدالغفور مينگل اسان جو چيئرمين ۽ مل جو پارکو. عبدالڪريم شاهه بادشاهه تي وڏا ميلا ڪرايا، لکون روپيا ان کي انعام ملن کي ڏنائين ۽ رڳو ٻڪرا صبح جو ناشتو تان يقين ڪريو صبح جو ناشتو به انهن جي لاء الله جي ڇا هوندو هو. کيرن جا مڻ ۽ پوري سنڌ جا کير به پهلوان گهرائيندو هو. اڄ اهي موجود ۽ 500 روپيا مون ڏي انعام موڪليون عبدالغفور مينگل صاحب ۽ جناب ڪنڊو ٻمرو صاحب 500 ۽ جناب عظيم الله مري صاحب مون ڏي 200 روپيا انعام ۽ بارڻ جوکيو صاحب مون ڏي 100 روپيا انعام ۽ 200 روپيا ههڙي بارڻ ههڙي بارڻ 200 روپيا بارڻ جوکيو صاحب ۽ هيڏانهن لال محمد ٻمرو صاحب مون ڏي انعام موڪليو 500 روپيا لال محمد ٻمرو صاحب جي مهرباني. انعام جو خان بهادر شير کي قدر ڪيو خان بهادر شير جو مل ٿي وڃي ٽائيم ڪونهي مل گهڻا آهن مهربان ڪجو مل ڪرايو مل وڏو ٿئي پيو. هلايو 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 سٺو آهي. نور شاهه ميدان ٺڪا ٿي ٺڪا. ها ها مل ڀلي پيو ٿئي هلندا وڃو. ها ها. هوشياري ٻچا ها سيد ڀٽائي جو ميلو هلندو آهي 3 بجي تڪ رات جو 3 بجي شروع ٿيندو آهي 3 بجي رات جو بند ٿيندو آهي هوشياري ٻچا. انعام جو فرحان چاچڙ کي هي بشير چاچڙ جو فرزند پنجاب کان آيل خدا ان جي پارت تو هن چاچڙ کي دل کولي ڏيان هٿ ٻڌي آ هٿ ٻڌي آ پهلوان سيد اياز علي شاهه بخاري. سائين هٿ پڄي پيو هٿ پڄي پيو. سيد کي هٿ هڻڻ ڇڏيو. هٿ پڄي ويو آ. ها ههڙي سيد ها سيد کي هٿ ٿورڙو لڳا ڏي مهرباني ڪري. ابا سيد صفا سوائي پيو ڳالهائي تو ائين نه ڪر. ها هٿ هٿ هل هٿ. لاء هڻ هٿ هر وڙيو به پاڻ آهي مون ته ڳالهه ئي ڪونه ڪئي آهي وڙيو پاڻ هاڻي هٿ هڻڻ ڏي پوء الله مالڪ آهي. ها الله مالڪ. ٿو ڏيکاريان اهو الله وڏو آ وڙهي ٿو ڏيکاريان پر سائين هي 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 اڙي رزاق اڄ رزاق وڙهي پيو اڙي رزاق پهلوان سيد اياز علي شاهه بخاري مل پهرين مقابلو سخت. دوستو خاموش سائين هيڏانهن ڀاء خورشيد فرصت مون کي 100 روپيا انعام ڏنو ۽ مون کي چي منهنجي سيد ڏي 500 روپيا بلا سائين اياز شاهه ڏي تاڙي وڄايو تاڙي وڄايو اوهان کي مولا حياتي ڏي ۽ ٻي ڳالهه ٻڌو سائين اهي رهائشي ٿي سيد آ سيد لاء لک عزتون مل ۾ سيد پيري ڪوٽ هوندي آ ڪير به هجي ۽ ڌمالا ٿين هي نور شاهه بابو جو ميدان آ ڪير لڏي سو ٻڏي ها ڪير ڪنهن کي بس ڪونه آ نعرو لڳي نعرو حيدري. سائين حقدار آ بل جو سائين ڀلو. ۽ سائين اياز حقدار آ بل جو ڀاء خورشيد فرصت جو 500 روپيا موجود مهمان کي اٿيندو ڪريو نه انعام وڌايو. هي 500 هيڏانهن ڏي هيڏانهن ڏي گڊوء کي ڏي. اهو جمع پيو ڪري. هاڻي سائين تي 600 رپيا بل ٿي ويو ۽ 200 رپيا لال محمد صاحب جا، هاڻي 800 رپيا ٿي ويا. بابا ڊبل ۾ ٿيندو، ڊبل ۾ ٿيندو، ڊبل ۾. عزيز لا 200، هاڻي ٿي ويا بابا ڌڪ جي ڪال. 1000 رپيا، 1000 رپيا بل ٿي ويو. رزاق، رزاق پراڻو پهلوان آهي. 1200 استاد. ها ها، پوءِ ٻڌو، پوءِ کڻندي. هوساري بچا پهلوان سيد رياض علي شاهه بخاري مل اڳي پهلوان ٿورو کڙو آهي، پهلوان رزاق شيديءَ ملڪي پٽ ٿورو کڙو آهي پهلوان. ها پهلوان هوشياري بچا، هاشي يا سيد، هاشي يا سيد، سيد صاحب جو آهي. لڳاتاري. ها سيد آهي، سيد صاحب. هاڻي پهرين جا 2 لک ۾ اچي پهلوان گلاب خاص ڪيلي، گلاب خاص ڪيلي اچي. گهوري گهوري کوسي کي سلام آهي. صاحب سيڌي هٿ هڻندي، سيڌي هٿ هڻندي، او سيڌي. الله الله الله، واهه سيد، تنهنجي ڪرامت.